پیسہ ہے کوئی نہ، تے آ بچے دو معذور پئے ہوئے نے اکھی دے اگے، تے ہور میرا کمائن آلا ہی کوئی نہیں۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھرا کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان اچ ہوسو جی۔ بالکل ساڑے نال تکنے ہو پئے بڑیاں پیاریاں شخصیات موجود ہے، ماموں ظہور صاحب اور انکل صابر صاحب موجود ہے۔ تے اج نی ویڈیو کس حوالے نال ہے، اس نا موضوع کیا، اے بہتر طریقے نال انشاءاللہ تساں کی ماموں ظہور صاحب خود دسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ماموں کیا حال ہے، ٹھیک ہو؟ شکر الحمدللہ، مالک نا بڑا کرم ہے۔ اچھا، اے دسو نا ساڑے تکنے آلیاں کی کہ اج نی ویڈیو کس حوالے نال ہے؟ جڑا نا اے بھائی صابر اور مطلب جڑے ہمارے نال ہے، اے او جس کاری چ مطلب او ایکسیڈنٹ ہویا سا، او مغلاں نا بچہ فوت ہوئی گیا۔ فوت ہوئی گیا، اللہ نے حوالے ہوئی گیا سا، تے او دوآ بچہ ڈیمیج ہوئی گیا سا۔ جی۔ اساں اس مائی صاحبہ نے گھر، انہاں نے گھر جلے ہاں، تے انہاں نی مطلب گل بات وی انہاں کو پچھساں کس طرح واقعہ ہویا، کیا صورتحال ہے۔ جی۔ تے بھائی صابر انہاں نے جے کوئی بانا چاہنی تے مطلب بس اتھا مائی ہوراں کول ہی جلنے آں، مائی ہوراں کول جلنے آں، ہاں، تے انشاءاللہ جلو ہن اندر، جی۔ تے اندر گل بات کرنے آں۔ جی، ٹھیک ہے جی، اساں جلنے آں ہن اندر، تے باقی تساں کی ویڈیو دسنے آں۔ مہربانی جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج میں اس گھر وچ موجود ہاں کہ جڑا کہ انہاں بچیاں، جڑے معذور بچے، انہاں نے مفلوج، ساڑے سامنے پے، ماں نا دل آنسو رونا، مطلب ہے کہ اج اے مائی صاحبہ کتنے بد نصیب ہے کہ انہاں نے ایک بچہ سا جڑا کہ کمائی، مطلب کوئی او وی رکشہ، لوکاں مطلب بھیناں بھراواں کوئی مدد کری، جس کسے مدد کیتی، اللہ تعالیٰ اس نی روزی برکت پائے، تے او بچہ کوئی کمائی کری تے کوئی 1500، 2000، 1000 آننا سا۔ جی۔ اج او بچہ وی پنڈی ہسپتال وچ ٹانگاں تو وی جناب تے اس نا ہسپتال ہی پیا وا۔ جی۔ تاں ہن پچھنے آں میں مائی صاحبہ ہوراں کول، مائی جی، مطلب ہے، تساں اس بارے کیا بانا چاہنے ہو بھائی، کیا آ کسے مدد کیتی یا کیا، جیڑی چیز بانا چاہنے تساں خود اپنی زبانی باؤ۔ او انہاں صابرے دتا، اندے پتر 50,000 پہلے دے، جی۔ تے کوئی 10، 15,000 کولوں دتا۔ تے او اسی کریندے رہے آں۔ تے ہن میں منگ تنگ کے ایندا چھوہرے دا علاج کریندی پئی آں۔ انہاں کوئی نہیں دتا 1 روپیہ وی، مینوں نہیں پتہ۔ تے میں جانی آں جیڑے گھر ملکاں دے یا اراں پراں منگن پنن، او اگوں آندے نے، او جیڑے مالک جنہاں گڈی ماری ہے نا، او علاج پہ کریندے نے۔ او جھوٹ ماردے نے، کتھوں علاج پہ کریندے نے، اسی آپ پہ کرینے آں۔ پہلے دے کرایا، ہن دوبارہ اج مڑ آپریشن سویر دا اندر لے گئے ہوئے نے۔ تے پیسہ ہے کوئی نہ، تے آ بچے دو معذور پئے ہوئے نے اکھی دے اگے۔ تے ہور میرا کمائن آلا ہی کوئی نہیں، او اکو کمائن آلا جیڑا ہن اس دا منجی تے پیا ہے۔ جی۔ تے ایویں جھوٹ ماردے ہن، کوئی پیسہ نہیں نہ دتا، کوئی کچھ نہیں۔ تے میں منگ پن کے علاج کریندی پئی ہاں۔ تے انہاں دا بھلا ہوے، میں، بھائی صابر نا۔ صابر دا تے انہاں دے پتراں دا، جی، جنہاں نال میرے آسرا میں نال ٹرے ہوئے نے، یا دیندے لیندے نے، یا نال سارا کوئی کریندے پئے نے۔ جی، جی، جی۔ انہاں پھیرا وی نہیں ماریا، ایک دیہاڑے وی نہیں گئے، نہ انہاں چنگی تے نہ مندی، نہ گھر آئے، نہ اودے گئے۔ جی۔ جی ہاں۔ انہاں نے 50,000 روپیہ دتا۔ انہاں 50,000 میں دسیا نا، میں دتا۔ ہاں۔ او انہاں پہلے دے دتا۔ اچھا، اے بچے نا مطلب اج کل کیا پوزیشن ہے جڑا اے تساں نا بچہ ہے؟ اے جی ہن کوئی نہیں بولدا ہی رات دا، کوئی نہیں کل دا، بالکل۔ اچھا۔ کوئی نہ کھاندا ہے، نہ پیندا ہے۔ کوئی مطلب اس نہ بولدا ہے۔ خون نی کوئی بوتل یا کوئی خون دی بوتل بھی نہیں لگی۔ دوجیاں ڈاکٹر صاحب ہوراں لائیاں نے بوتلاں، ہاں۔ جیڑا ہے نا یوسف، جی۔ تے انہاں نال کچھ تے ہن اس آکھیا خون دی لاساں تو آئی کوئی نہیں ہے۔ تے ہن شدے دے حالات بہوں خراب نے۔ خون نے بارے کیا آخنے چاہنے ہو؟ خون نے بارے تے او بندے ایک خون دتا ہے نا، صدقہ جاریہ، او خون دتا ہے تے ڈاکٹراں اے گل آکھیا کہ اساں گھنٹے سوں بعد لگے اچھنے آں، اساں اس کی خونے نی بوتل اس رابطہ کیتا سا۔ جی۔ اس آیا گھنٹے تو بعد اس۔ مہربانی۔ تے انشاءاللہ او بہتر ہوسی۔ اللہ رسول سکھ دیوے۔ ہاں، مطلب۔ تے میرے آ بچے تہاڈے چوری وی کائے نہیں، تہاڈیاں اکھی اگے نے۔ تے اوہی میرا بچہ کمائن آلا۔ ایک جیڑا ہن پیا ہے، نہ آندی نہ کوئی جاندی۔ انشاءاللہ چوہدری ارشد نال گل ہوئی ہے، او ساڑا فیملی نا، جی ہاں۔ ٹھیک ہے، اے وی رشتہ دار ہے۔ اس نے نال گل ہوئی ہے، او آخنا کہ میں انہاں نی خود جیڑا نا تساں نی او سپورٹ وی کرساں، ٹھیک ہے۔ جی۔ انشاءاللہ اس بچے نا علاج وی تساں نے نا او کراساں۔ او بھائی جی، گل اے ہے کہ جیڑا اے سلسلہ ہے نا، مطلب ہے، اے انشاءاللہ جیڑا نا تساں بے فکر ہوئی جاؤ۔ بھلا ہوئے۔ کیونکہ جیڑی مطلب جنہاں مول بلادری نا بچہ اللہ نے حوالہ ہویا۔ جی ہاں۔ اے جیڑا ہونا نا روڈ پر یا کسے جگہ کوئی موٹر سائیکل نے یا کسے چیزاں نا، اے کسے دشمنی نہیں ہونی۔ نہیں جی۔ جیڑی مطلب ہے، اے جیڑی اے حکم ربی ہونا، حادثہ ہوئی جانا۔ کسے بندے نا قصور نہیں ہونا، مطلب ہے کہ اے حکم ربی ہونا کہ اس بندے نے ذہن وچ مطلب کوئی نہیں پتہ ہونا کہ بھائی گڈی اٹیچ ہوئی جاسی۔ حکم ربی ہونا، موت جیڑی اچھنی حکم ربی نال اچھنی۔ بندے نا اس نے جو عمل دخل کوئی نہیں ہونا، تو اور انشاءاللہ جیڑی بندے مطلب انہاں مغل برادری کول وی گئے، انشاءاللہ بڑے سیانے جے لوگ شامل ہے، تے انشاءاللہ انہاں نا وی مسئلہ حل ہوسی۔ اس تو بعد جیڑے کمیٹی چ جیڑے بندے ممبر شامل ہے، او سارے بڑے سنجیدہ لوگ ہیں، او ارشد صاحب، بھٹو، جو ریاست کثیرہ، اور جتنے وی ہیں نا، انشاءاللہ تساں نے گھر تک ویسن، انشاءاللہ اچھا فیصلہ ہوسی۔ باقی میں اس ویڈیو چ اے آخنا چاہنا ہاں کہ اے تکی کنو دو معذور ہو۔ اے تکو کیا پوزیشن ہے انہاں نی۔ اور اگر کوئی بندہ انہاں نی ہمدردی کرنا چاہنا، مائی صاحب ہوراں نا نمبر، تساں نمبر فون نہ کیا؟ نمبر دسو۔ اور اگر کوئی مدد انہاں نی کرنا چاہے، انہاں نا نمبر وی آ، میں بولنا ہاں۔ اس تو بعد اگر انہاں کی فون کری تو واٹس ایپ جیڑا نا انہاں نا شناختی کارڈ منگوائی تو جناب تساں انہاں نال رابطہ کر سکنے ہو۔ 0345 5727194، اے نمبر ہے مائی صاحب نا۔ اگر کوئی انہاں، اے تکو ہن انہاں نی جوانی نی حالات جے معذور ہو، تے بے سہارا لوگ کے اگر کوئی مدد کرنا چاہنا تو مائی صاحب نال اس فونے پر رابطہ کر سکنے ہو۔ اور اس تو بعد مائی صاحبہ کی شناختی کارڈ واٹس ایپ بھی، مائی صاحبہ وجہ اگر رابطہ کوئی کرسی تو مائی صاحبہ واٹس ایپ اپنا شناختی کارڈ بھیج سکنے۔ اگر اس طرح بھی نہ بھیجنا چاہنے، اگر کسے عزیز نے تھرو بھی پیسے بھیجنے چاہنے ہو تاں بھی ٹھیک ہے۔ اگر نعمان شوکت ویڈیو بنانا پیا، اگر اس نے تھرو بھی بھیج سکنے ہو، ویڈیو نے ذریعہ بھیجنے سکنے ہو تاں بھی ٹھیک ہے۔ اگر کسے دوست رشتہ دار نے تھرو بھی کسے کی دینا چاہنے ہو، انہاں نی مدد کرنا چاہنے ہو تاں بھی ٹھیک ہے۔ اگر ساڑے توڑی مطلب ہے رابطہ کرنے ہو تو انشاءاللہ ویڈیو نے ذریعے اگر تساں کوئی مدد انہاں معذوراں نی کرسو تو انہاں تک انشاءاللہ اللہ تعالیٰ رسول نے حکمے نال پہنچسی۔ تے اللہ واسطے جیڑا نا انہاں نی کوئی مدد ضرور کرو۔ اے تک ہن اے بزرگ انہاں پر کب تک کیا گزرنی ہوسی، جیڑا بچہ انہاں نا ہسپتال ہی پیا وا۔ تے اللہ تعالیٰ مطلب جیڑا نا، بھائی جی، مطلب تساں نا جیڑا نا بڑی سنجیدہ لوگ شامل ہے۔ تے انشاءاللہ جیڑے رٹے آلی پارٹی ہے، مطلب جنہاں کول اے حکم ربی ہونا، کسا نا زور نہیں ہونا۔ کوئی ضد نہیں، او رٹے نے، تساں اتھے نہیں۔ اے ربی حکم ہونا، جیڑے حادثہ ہونا، اے ربی ہونا۔ روز اپنے دیہاڑا اے تساں نے بچے پر اچھنی سی، جس دنیا پر جانا ہونا، اس جانا ہی جانا۔ جی۔ تے دعا ہی کرساں، مطلب اللہ تعالیٰ تساں نے بچے ٹھیک کرے۔ تے لوگ جیڑے بھیناں بھرا کوئی رحمدل ہے، کوئی انہاں نال تعاون کرے۔ جی۔ تے ظہور احمد جٹ نکلیا نی طرفوں جناب، میں پھر اپیل کرساں کہ اگر انہاں نی کوئی ہوئی سکے تو مہربانی کرسو، نعمان شوکت نے اس ویڈیو نے ذریعے انہاں نی مدد کرسو۔ تے باقی انشاءاللہ تساں نال رابطہ ہوسی۔ جیڑے بندے کمیٹی شامل ہے نا، او مغل برادری نال بھی اٹیچ ہے، ادھر بھی فیصلہ ٹھیک ہوسی، اور تساں نال بھی رٹے آلے جیڑا نا، انشاءاللہ اچھا فیصلہ کرسن۔ اور انشاءاللہ تساں مطلب ہے خوشی ہوسی۔ صابر صاحب کیا بانی ہو رٹے آلے نے؟ اچھے بندے ہیں۔ اچھے بندے، ہاں۔ تے انشاءاللہ او رٹے آلے بھی بہت سیانے بندے۔ تے اللہ نے دتا وا انہاں کول بہوں کچھ ہے۔ تے انشاءاللہ کوئی فرق نہیں ہونا، مطلب انشاءاللہ فائدہ ہوسی۔ مہربانی مائی صاحب، اے نمبر اپنا رکھی گھنو۔ ٹھیک ہے جی، اللہ سوہنے نے حوالے، دعاواں یاد رکھے ظہور احمد جٹ کلیال کی۔ میں انہاں دیہاڑیاں چ اپنی ویڈیو کونا بنانا، اوور کشمیر۔ تے اس واسطے نعمان شوکت نال اگر یہ جی کوئی مطلب ویڈیو اس جا اگر کوئی بندہ آفر کرے تو انشاءاللہ میں حاضر ہوئی جانا ہاں۔ جی۔ تے اللہ سوہنے نے حوالے، پردیس رہنے والے ہو، ساڑی ویڈیو تکنے والے ہو، ماڑی طرفوں جناب السلام علیکم، اللہ سوہنے نے حوالے۔